بھلے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ امید کراں سارے بھائی چس اچ ہوسن۔ اڄ ساݙے نال موجود ہن ساجن صاحب، ساݙے شہر شاہ صدردین دے شاعر ہن تے انہاں دا اپݨا یوٹیوب چینل ہے ساجن درویش۔ ساجن صاحب کولوں اڄ کوئی شعر و شاعری سݨدا ہے۔ ساجن صاحب، اڄ کوئی ایسی شعر و شاعری سݨاؤ جیڑھی تہاکوں اچھی لڳدی ہووے اپݨے دل نال۔ جی ہاں، ماشاءاللہ، ضرور میں سݨویندا پیاں سئیں۔ جی ہاں۔ توجہ نال سݨائے سئیں، جو تساں اپݨے روح نال ڳالھ کیتی ہے۔ میں تساں کوں اے ڳالھ سݨویندا پیاں، ذہن تے کجھ زور ݙے ہاں۔ توجہ نال شعر سݨائے میݙے۔ جی ہاں سئیں، توجہ ہے، توجہ ہے، ویلے ارشاد۔ ذہن تے کجھ زور ݙے ہاں، یاد آ ونڄی متاں، کوئی تاں رشتہ رہ ڳیا ہا تیݙے میݙے درمیاں۔ ذہن تے کجھ زور ݙے ہاں، یاد آ ونڄی متاں، کوئی تاں رشتہ رہ ڳیا ہا تیݙے ساݙے درمیاں۔ بہترین۔ اے تاں میݙا شوق ہا میں تیݙے ناویں لڳاں۔ اے تاں ہݨ پتہ لڳے جو توں کتھاں تے میں کتھاں۔ آہا۔ اے تاں ہݨ پتہ لڳے جو توں کتھاں تے میں کتھاں۔ میں کتھاں۔ صحیح ہے۔ کجھ میݙی غلطی وی ہوسی، کجھ ہوسی تیݙا صحاب۔ ہاں، صحیح۔ کجھ میݙی غلطی وی ہوسی، کجھ تیݙا ہوسی صحاب۔ کم زیادہ چاتی رہ ڳئے تیݙے میݙے مہربان۔ ہاں۔ کم زیادہ چاتی رہ ڳئے تیݙے میݙے مہربان۔ اے تمنا ہے تیݙی لیکن کیویں پوری تھیوے۔ اے تمنا ہے تیݙی لیکن کیویں پوری تھیوے۔ توں جو آہدیں تیݙی خاطر بھوئیں تے آوے آسماں۔ بالکل۔ نہیں تھیندا نا؟ نہیں تھی سڳدا، اے نہیں تھی سڳدا۔ توں جو آہدیں تیݙی خاطر بھوئیں تے آوے آسماں، پیار اینجھا سودا ہے جیندا کݙاہوں گھاٹا وی نہیں۔ ہائے ساجن صاحب، بہترین۔ پیار اینجھا سودا ہے جیندا کݙاہوں گھاٹا وی نہیں۔ گھاٹا وی نہیں۔ قرب دا اپݨا جہاں ہے، کرب دا اپݨا جہاں۔ قرب دا اپݨا جہاں ہے، کرب دا اپݨا جہاں۔ اپݨا جہاں۔ حسن دے بازار وچ ہیں، عشق دے آداب سکھ۔ آہا، آہا، حسن دے بازار وچ ہیں، عشق دے آداب سکھ۔ آداب سکھ۔ نہیں کریندی ایں بازار وچ قطرے جتنی چوں چراں۔ بہترین۔ نہیں کریندی ایں بازار وچ قطرے جتنی چوں چراں۔ بعد تیݙے زندگی دے بے روحے جیوݨ دے وچ۔ بعد تیݙے زندگی دے بے روحے جیوݨ دے وچ۔ لوک نظرن ڈھیر سارے، کوئی نہیں نظریا تیں جیہاں۔ لوک نظرن ڈھیر سارے، کوئی نہیں نظریا تیں جیہاں۔ شعر ݙکھائے، توں وی ساجن میں ہمی، میں وی ساجن آپ ہاں۔ ہائے۔ توں وی ساجن میں ہمی، میں وی ساجن آپ ہاں۔ بس پچھے اتلا آکھیجے، میں مراں یا میں مراں۔ ہاں ہاں۔ بس پچھے اتلا آکھیجے، میں مراں یا میں مراں۔ ذہن تے کجھ زور ݙے ہاں، یاد آ ونڄی متاں۔ محبتاں سئیں، شکریہ۔